بسم الله الرحمن الرحیم. سلام تقدیم میکنم خدمت هر یک شما عزیزان. دوستان عزیز، شما میفهمید که ماه محرم ماه اول سال قمری است که یک اهمیت تاریخی بین مسلمان ها دارد. نظر به حدیث و روایاتی که است، ماه محرم یعنی در دهم ماه محرم روز عاشورا است. مورخین می نویسند که در این روز واقعات بسیار بزرگ رخ داده است. در همین روز یعنی در روز عاشورا فرعون از قوم بنی اسرائیل نجات پیدا کرده بود. در همین روز فرعون غرق شده و همچنان در همین روز واقعه شهادت امام حسین صورت گرفته است. دکتر صاحب زاکر نایک در مورد ماه محرم و روز عاشورا صحبت بسیار جالب کرده است که در صحیح بخاری ذکر شده که حضرت محمد صلی الله علیه و سلم فرموده است که در طول سال 4 ماه از او بسیار ماه محترم است و آخری ماه از او ماه رجب است. به همین شکل همچنان خداوند متعال در قرآن مجید ارشاد فرموده است که در 12 ماه یک سال 4 ماه از او بسیار زیاد با احترام شمرده می شود و در این 4 ماه کوشش کنید که کارهای بد را انجام ندهید. That the year is 12 months and of them 4 are sacred, 3 are in consecutive numbers, that is Dhul Qaeda, Dhul Hijjah and Muharram, and the 4th is Rajab. A similar message is given by Allah subhanahu wa ta'ala in the glorious Quran in Surah Tawbah chapter number 9 verse number 36, where Allah says that the number of months in the sight of Allah are 12 in a year. So He ordained the creation of the heavens and the earth. دوستان عزیز، آقای نایک میگه که خداوند متعال در قرآن مجید ذکر کرده است که در این 4 ماه کارهای بد را انجام ندهند. اگر گناهی از شما سر بزند، بناً مجازاتتان سنگین خواهد بود، یعنی گناه چند برابر حساب خواهد شد. و برعکس، اگر عبادت بیشتر بکنید، عبادتتان چندین برابر حساب می شود. و ای به مسلمان ها یک پیام بسیار خوبی است که باید در این 4 ماه متوجه باشند که زیاد گناه نکنند و کارهای بد انجام ندهند. و مسلمان ها باید بیشتر کوشش بکند که کارهای نیک انجام بده و عبادت بکند، چون یک موقع بسیار خوبی است برای کسب ثواب. Allah is saying in Surah Tawbah chapter 9 verse number 36 that in these 4 sacred months do not do any wrongdoings. That means if a person does any sin, the sins are more graver in these 4 sacred months. They are more heavier in these 4 sacred months. And the good deeds that you do, they will be more rewarding. So the Muslims should see to it that during these 4 sacred months, they should be more careful. دکتر صاحب زاکر نایک میگه که بعد از ماه رمضان، یعنی روزه ماه مبارک رمضان، بعد از او بالاترین ثواب را که دارد در روز عاشورا روزه گرفتن است. قسمی که پیامبر بزرگوار ما صلی الله علیه و سلم دعا کرده که هر کی در روز عاشورا روزه بگیرد، من دعا میکنم که گناهان یک سال قبل از او معاف شود. That fasting on the day of Ashura, the 10th of Muharram, I will pray to Allah subhanahu wa ta'ala that may He forgive the sins of the previous year. That means if a person fasts on the 10th of Muharram, on the day of Ashura, all your sins of the previous year will be washed away. But naturally, these sins are referring to the minor sins, not counting the major sins. دوستان عزیز، آقای نایک میگه که بعد از ماه رمضان اولین روزی که بیشترین ثواب را دارد در روز عاشورا است. ولی بعضی علمای دیگر هستند که میگن بعد از روزی ماه مبارک رمضان بیشترین ثواب را در روز عرفه، یعنی در روزی که یک روز به عید قربان میماند است. در اینجا هم اختلاف نظر است. بعضی علما میگن که در روز عرفه اگر روزه بگیری، گناه یک سال قبل و یک سال بعدت معاف میشود. For the fast of Ramadan is the fasting of Ashura. But scholars differ, fuqahas. Most of the fuqahas say that the most important fast is the fasting on the day of Arafah, because on the day of Arafah, besides the sins of the previous year being washed away, even the sins of the future 1 year is washed away. That means if you fast on the day of Arafah, 2 years of sins are washed away. The previous year and the following, that is the next year. If you fast on the day of Ashura,
only 1 year that the previous year's sins are washed away. Therefore, fuqaha differ. Most of them say the most important fast is Arafah. Few say the most important fast is fasting on the day of Ashura. But unanimously all agree that these two fasts, fasting on the day of Arafah and fasting on the day of Ashura, are the most two important fasts after the fard fast of Ramadan. در صحیح بخاری حدیث پیامبر بزرگوار ما صلی الله علیه و سلم زمانی که به مدینه می رفت و اونجا دید که یهودی ها در ماه محرم یعنی در روز دهمش او را روزه می گرفتند و پیامبر بزرگوار ما از اونا پرسید که چرا در این روز شما روزه می گیرید. اونا به پیامبر بزرگوار ما گفتند که در این روز خداوند متعال موسی و قوم بنی اسرائیل را در مقابل فرعون پیروز گردانید. پیامبر بزرگوار ما به اونا میگه که از شما که پیش ما حضرت موسی علیه السلام بیشتر اهمیت دارد. به همون خاطر پیامبر بزرگوار ما به مسلمان ها میگه که روز عاشورا را یعنی روز دهم ماه محرم را روزه بگیرید. ابن عباس روایت است که یک گروه مردم نزد حضرت محمد صلی الله علیه السلام آمد که یهودی ها و عیسوی ها در روز دهم ماه محرم روزه میگیرند. پس ما چرا بگیریم؟ حضرت محمد صلی الله علیه و سلم گفت که در سال بعدی روز نهم را ما روزه میگیریم. مدینه He found that the Jews were fasting on the 10th of Muharram. And he asked them that, why do you fast during this day? They said, this day Allah gave victory to Moses and the people of Bani Israel over Pharaoh. So the Prophet replied that we Muslims are more closer to Musa alayhi salam than the Jews. And he ordered the Muslims to fast on Ashura, the 10th of Muharram. It is further mentioned in Sunan Abu Dawud, volume number 3, hadith number 2445, that the Prophet, peace be upon him, the people approached him and they told him that the Jews and the Christians, they fast on the 10th of Muharram, on the day of Ashura. So the Prophet said, next year we will also fast on the 9th of Muharram. دکتر صاحب زاکر نایک حافظ ابن حاجر را روایتش بیان میکنه که روزه روز عاشورا به 3 درجه ثوابش است. اولی روز دهم ماه محرم یعنی در روز عاشورا است و درجه دوم که است روز نهم است و بالاترین ثواب را که یک شخص میبرد 3 روز را روزه بگیرد، نهم، دهم و یازدهم ماه محرم را. عزیزان بیننده، امیدوار هستم که از ویدیو خوشتان آمده باشد. شما هم نظریات سالمتان را در قسمت کامنت بنویسید، لایک های زیبایتان را فراموش نکنید و اگر تازه و کانال ما پیوستید حتما کانال رسائل را سابسکرایب بکنید. تا دیدار بعد، الله متعال حافظ و نگهدار همه ما.